السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ قالوا اجئتنا بالحق ام انت من اللاعبین۔ قال بل ربكم رب السماوات والأرض الذي فطرهن وأنا على ذلكم من الشاهدين والله لأكيدن أصنامكم بعد أن تولوا مدبرين۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم اما بعد۔ جی منی سولیں راج، وقتی کہ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام گو منت شر و نہ منت شر کہ شما راہ گار کرت، پہ شما بغیر راہ گاری و گمراہی دگہ ہچ پش نہ کپتہ۔ گڑا حیران بوتاں، اے چونیں ہبرے؟ اے کئے؟ چوشیں ہبر و ہچ بک ہچ کسا جرات نہ بوتہ کہ اے پیمیں ہبرے دیما بیاری۔ گوشتش کہ اجئتنا بالحق ام انت من اللاعبین۔ پہ دل گوشگائے تو حقیں دلیلے حجتے ترا گون و اے ہبراں کنگائے یا ہنچ گوما تواضع و ریشند و مذاق کنے؟ ابراہیم علیہ السلام پسہ دا، ادا منی گورا تواضع و ریشہند نیست۔ بل ربکم رب السماوات والارض۔ اے پیم کہ شما ادا پانگ ات کہ مارا ادا فائدہ رسیت و مئے نیک و بد چہ ہمدا شر بیت و مئے نفع و نقص چہ ہمدا ایں، اے درا واب انت کہ شما اش گندے۔ حقیقت چی کہ شمئے پروردگار ہما ذات انت کہ رب السماوات والارض انت، ہمائی کہ آسمان و زمینانا پیدا کرتا و جوڑ کرتا و جلتا و داشتا و گور و ہیرا انتش، فکر و خیال انتش۔ و پدا ہما ذات جند رب السماوات والارض ہستیں، بلے ہمائیں کہ فطرہن، اے درا ہمائی وت جوڑ کرتگن چہ وتی جند عقل و علم و چہ وتی جند بود و کمالا۔ نہ کسی شور جست کرتا، نہ کسی مشورہ، نہ کسی مددی و تعاون۔ دریں کاری وت کرتگ۔ شمئے رب ہما انت کہ کائنات ءِ جلوک و داروکیں ہم، و اے کلیں جہان و ہستی ءِ جوڑ کنوک ہم وت انت، وتی جوڑ کرتگاں، وتی داشتگاں۔ و اے خبر ءِ تہا کہ اے خبر کہ من گوشاں حق انت و آ راہ و رہبندی کہ شما ات آ غلطیں، اشی بابت شمارا بگوشاں کہ وانا علی ذلکم من الشاہدین۔ اے خبر سرا من گواہ ہوں کہ شمئے تمامیں فکر و گت و گمان و خیال رد و اشتباہ و حق ہمشیں کہ من گونن وقت۔ نو شما چم داشتگاں پہ ہمے بتان و ہمشانی پانگ و شبانگے کہ ہمے پہ شما کاری شر بکن، گوش دارے گڑا۔ وتاللہ لأکیدن اصنامکم بعد ان تولوا مدبرین۔ وہدی شما نشتگ دیوانے، شما کہ پشت مان دے تو روت، من اللہ سوگندیں کہ من گنشاں یک راہے رواں۔ یک راہے و یک رہبندے و یک رپکے و دلیلے من ایشانی دیما ایر کناں کہ آ رپک و دلیل بابتا گڑا شما ہم گندے، من ہم گنداں۔ لأکیدن، من ایشانی خلافا یک کارے کناں۔ شما کہ چہ ادا روے، پدا رندا شما سہی بے کہ من چی کناں۔ گڑا سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام جو عرض کو پیسرین آیتانی و درسانی تہا کہ اللہ فرمانے کہ ما ارا رشد و دانائی و عقل و شعور و دور فکری و دور چاری و ہورت گندی و ہورت چاری تمامیں راہ و رپک و راہبند داتہ، تہ ہما بنیاد سرا آ دیما روان ات۔ نو ایشانا گوشتنتی کہ کاری کناں گوں شمئے بتاں۔ اے خبر آیانا پاترپی ہم دات، بلے اول آیان گو کہ اجئتنا بالحق ام انت من اللاعبین، توازئی کنے یا حقیں خبری ترا گوں؟ گڑا آئی گو کہ من حقیں خبری گوں کہ جہان جلوک و داروک و شمے نپ و نقص واہند، الذی فطرہن، ہما ذاتیں کہ ایشانا جلتا داشتگنت و ہمائی جندا و جوڑ کرت و پیدا کرتگنت۔ نوں گوں شمے بتاں کہ من یک راہ رواں، آئی ہم شما گندے تو دیمترین دیوانانی تہا انشاءاللہ ما شما گندیں کہ آ رپک و راہ کہ سیدنا ابراہیم علیہ السلام گڑا بتان روت چی انت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔